سرا که نوروز کجاه؟ سرا ماما نوروز؟ بله شما کی؟ من برار گیلکو. سرا ماما او سرا ماما نوروز کجاه؟ چری؟ من برار گیلکو. برار گیلکی؟ بله شما با کجا بیامونی؟ از خارجه، از ترکیه. شما خودی همین سرکله خواهد ترکیه آمده این؟ بله میشه همین صدا ماما نوروز ماما نشوندی؟ آه بیایی که برای خودی نه بابا مامان پوری هم نداری؟ نه بابا اگه ما عقلمه داشتم من اینجا چی کار میکردم؟ با میگو سرا ماما نوروز به کجای؟ آنیا برسیدی آنی مینه شما به سرا ماما شما به آلمان چه کار میکردی؟ به بیجگاه سرا ماما نوروز هم برار بگی لکه بیجگاه هم دل ماما آخر تنگ شده دل ما چیز شده پیجی خان اشتنی؟ داریم بخیریم همین ماما بیامده میگم مثل برار گیلک و سرا ماما نوروز کدونه بیامده در سراشون سلام علیکم سلام علیکم خیلی خیلی یاره خیلیته من از ترکیه آمدم برار گیلک برار گیلک؟ بله چطه برار گیلک؟ اسم من گیپک من گم شده بودم پیارم مکتب رای که در مکتب گم شده بودم حالا من بیامدم به چیز بیامدم به افغانستان آمدم گفتم اینجا سرا شماله سرا شمانه اینجا؟ بله هیچ کسی دیگه ندارم گردنم بند باشه شما بزی 20 سال به کجا بودیم؟ من به ترکیه بودم ترکیه به آلمان جرمنی برار گیلک بله او که 20 سال پیش گم شده بود مطلب گم شد که دیگه خبر نشونه از اون نبود حالا با 20 بعد از 20 سال من چی میفهم که تو برار گیلک هست یا نه یک عکس العمل یک کار یک چیز گردنم بند باشه ما برار گیلک اگه بگم نه گیلک صدا کنه من ارمنگ اگه من فیلم بزی نکردم من بگم بگم اگه تو برار گیلکی تو به چی کی نیست پیار تو چیه؟ من بچه ماما نوروزم چه ماما نوروز؟ بله منم میشناسی؟ بخواد من عقلم کار نمیکنه خیلی لولو آخه من کاکاتونم اگه تو به چه ماما نوروزی؟ نه بابا تو مدنه تو اشته به چه ماما نوروزی که من نمیشناسی بگم اگه تو برار گیلکی اسم پیار تو چیه؟ ماما اگه تو برار گیلکی اسم پیار تو چیه؟ ماما نوروزه نوروز منم میشناسی؟ نه آخه من برار ماما نوروزم رمضان ماما رمضانی ها تو که رمضان تو من نمیخوام آره برار تو کوکه تیز بیا دیگه تیز بیا کجا بدی؟ کجا بدی؟ برای تو سعی گم کردم خیلی کوکو میشه خوب کاری کردی میگم بس تا که میگی گفت من میام آدم بده یک چیزی از تو پرسان کنم چی؟ به یاد تو هم هست 20 سال پیش و نه بمردم چیز من گفتم که شما کوکو میکنم مادر من نه گفتک انا چیز گفتک سعی ببرگم کوکو به درد نمیخوره شما رو به خواه نمیگذاره من ببردم اونجا قلب بالا اونی یلک کردم باکا جیگر رد ساگ الکو برار دوغلویی که 20 سال پیش دیشتی و گم شد بیاد تو نه گیپک گیپک گم شما و گیپک خدا بی همه زبری و واله بم مرده او گم شد او بم مردنه کجا مرده؟ کی؟ اگه به تو بگم گیپک منجگاه شاید باور نکنی اشته گیپک منجگاه آنه هم برار تو گیپک یاره میزنه کاکام این راست میگه این از خارج آمده میگه من بچه ماما نوروزم آخی با آلمان بوده کی؟ من باور نکردم بس این ماما مرته کاکیه نه بابا
تکو من باور نکردم اول مثل تو گفت زد. عباس کجاه؟ عباس عمر نمیشناسد، اگر عمر میشناسه او وقتا من خود بدم که ای گم شد. عباس کو خدا نداده بوده. اسم بیار بشنیده بودم. اسم بیار و تا فیسبوک آخه برار مکه گم شد اگه عباس شیر میخورده. و عباس شیر میخورده ای به یاد نتاله. نه به یاد منه. عرستکی؟ عباس کجایه؟ عباس آماله بالا تاگرین دیگه گوسپند خود جمع کنه میاره. نه بابا شما گیپکین دیگه برار گیلک گیلک منو گیلک چی بیا؟ بله بله بابا خونه خونه بره این سرا شما نه سلامانی اپیار منه اپیار اگر لالا ما خبر شه از دیگه بیشتر بال پیدا میکنه میپره با آسمون. بیار نه ها دیگه بفرمایید بیاین. بچه گم شده خود پیدا بابا کجایه؟ بابا اینو براتم به عروسی خاطری خیلی علاقه داره به نون مو. نه بابا بیاین بفرمایید بیاین کجی جان بیاین بفرمایید بیا لالا بیا کجی چلی مرد همیشه ها بگو دیواره صدا ککار آوازون ها بله چی چلی ایشته گردن هم باشه خوب بابا کجا دل بابا تنگ شده بابا ماهی ببینم لالا رمزون آه بمی برار زده خوب برای پیار نشوندی چری شمایی سد برای عدی دروغ میگی باشه گیلک عباس بیایم میبره به پیش بیاره میگم عباس هم برم من خود شما میرم خود شما بریم ایران میدنی میبریم پیش پیار نشون بله من پیار رو گردن اما بند باشه یاد کنم بله بیش بابا بره میره بیا بابا بره خیلی یاد کرده نمیگه بچه من گیپک کجاه نه بابا میره پیش بابا بره باشه گیلک بیا دل بگردن اما بند باشه من دیگه دل چیزی چقاق شدن این که پا عقل نداره نه بابا بره بیا گیلک در بسته کن گیلک حال تو راست میگی گردن ما بند باشه عباس ولی با خونه بر تکا من رنگ ولد میتونم میخواد نمیده جج میکنه کمر بسته پینه که بسته گفتم کی نمیگم من پیار مختلط نمیکنه خدا بیامرزه که ما گیپک داشتیم 20 سال پیش گم شده داشتیم با اسم برار داشتیم به اسم گیپک انال امو برار مو گیپک چکی خوب بگو دیگه انا بیامده میگه که گیپکم بیامده دیگه میته اگه ببینینی اگه بگی که منیوم اگه ببینی که برار منه کی برار کی برار مانه دیگه برار ما تو نه دیگه ها دیگه از بابا که چی نگفتی برای او نه چی گفتی برای او گفتم بابا اول که بیامده گفتم بابا کجا خود رمضان کاکامه گپ میزد بعد کجیرم همسایه بیدم خب من در سالا که بدیدم گفتم بابا کجا گفتم برفتم به ختم قرآن انا اونجا گفت دیگه نه گفتم من نمیفهم که رمضان بگفته پیار خوب شد نگفتی نگو دیگه کو دل میتره بیشتر نمیتره آسته بگیم حال با کجاه کی؟ گیپک با کجاه اوی ما خونه بیا بریم بیا خجالت بکشم بیا بریم بیا خدا خجالت بکشم من تو باشه امیر بابا کجاه؟
همین که بیا میره همین جگاه هست بیا و تحقیر بستونی چه ریماده بیا آنه گیپک ای بابا ای پیارتونه این برار منه هر روزی که تو گم شدی برار مقام دوری تو رفت استانبول کرده 18 سال میشه که برار ما به زیر می خاکاه گیلک چی شد؟ برای او بیاره گردن بابا هم باشه بابا فت کنم آقام تو فت کن بابا خونه به توی چی گفتیم باش که تو مستقیم بیاریم آگه تا به تو بگیم تو نمیفهمی گردن بابا گیلک کجایه برای او بیاره گیلک او بریزه بسن خبرها بریزن کمی هم بیاره گریه نکن گیپک گریه نکن با آقا برار من دعا کن گریه نکن دیگه بیا ماجو بیا بشی اشتنی ماجو خوب کسی ماجو بخیر شکر زنده باشی خوب هستی بخیر سلامت باشی زنده باشی شکر زنده باشی خیر باشی چی پای شکر رب العالمین تنشون چی خواهم خیرتی الله شکر سلامت باشی بابا کجا شدن کی برار من گیپک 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 رو بردیم سر زیارت ما مجیگال نکرد هم تا که قبر پیا خوب زین شدم اصلا نگادیشته نمیشد خدای خیلی سخته بعد از وقتا کدام بیای از اخیام خور به زمین آسمان میزد خیلی کار بشنوه خدا قسم خیلی سخته علی بیچاره بیا اینجا گایم گیپک آره ماما آره سلام سلام علیکم سلام موجو اشتنی خوبه خیلی خیلی خیار خوشو چی شما بشه موجو خوب هستی موجو بیا دیگه گیپک بیا خیلی بشین موجو بشین خوبی اکو آه خیلی شکر خیار خوشالی شکر گیپک او بشناختی نه نشناختی نه نشناختم این خورزاده مانه نه بابا آه شما مخی قوسی نمیشناسین قوسی قوسی ها خورزاده مانه نمیشناسم گردن بچه کجکیه بچه کجکی ایشته کته شده خیلی که شما رفته بودیم ما یک پوری چیزی بودیم میشه نه بابا نه خدا کته شدی دیگه شما رو یاد نمیدم دیگه اگه شما مردیده باشین دیگه نه ایدم نه خب نه گردن ما به هم بجایی خیره دیگه حالی ما کشم نه دیده گیپک عباس چلی میشیدی چیه؟ گردن ما به هم بجایی هر وقت تو میبینم خندگی یاد نمیایه گیلک کجا شد؟ گیلکو نمیفهم گردن ما به هم باشه برم